ڪڙا ڪٽي جڻا ڪرشي وڏيرو آلو ٺجو هڪڙي غريب جا هٿ ٻڌو پير ٻڌو وڊيو پرچي پئي انهن جا غريب جا هٿ پير ٻڌي ۽ لوه تپائي لوه جو سيخو تپائي ان جي مخصوص عضون کي ڏمبو ڏيا ان جي بدن کي ڏمبو ڏيا ۽ هو غريب رڙيون پيا هون پيو ڪري منهنجا دوستو اهو ڇا آهي ڳوٺ جو چرو مڙسا وڏيرو آهي سن جو چيو وڃي ٿي ته هو پنهنجي طاقت ۽ ڏاڍائي ڏيکاري ٿو منهنجا دوستو توهان الله جو شڪر ڪيو جو رب توهان کي غريب ڪيو آهي اڄ جي گرمي ۾ اچي هن مجلس سوڻي حسين جي مجلس ۾ ويٺا آهيو ہزارے